السلام علیکم منی یوٹیوب فیملی، وش اتکت منی بلوچی کچن ءَ۔ ما امید کنیں شما سجی جوڑ ءُ وش ات۔ مرچی ما شمئے واسطہ آرتہ یک نوکیں ریسیپی یے، ریسیپی نامی اسموکی بیف ملائی بوٹی۔ نی من شمارا انگریڈینٹ ءَ پیش داراں شی ءَ۔ اے جو استے مئے نیم کلو گوکی گوشت کسان کسان ءَ برتگ ءَ بغیر ہڈ والے ءَ۔ اے توم ءُ سونڈے پیست یک مزنیں چمچے۔ اے فریش کریم 200 گرام ءَ مئے فریش کریم۔ ایشی شما ڈبہ بھی گندگے، مئے کرا ہمیشی نی، اگر شمئے کرا دگہ فریش کریم دگہ کمپنی ہے، موتی حساب بگرے، بلے مئے کرا اے کمپنی ہے۔ اور اے روب، روب چار مزنیں چمچے ہیں۔ روبانی توکا آپ مان مبی اور اے لیمبو ہے۔ نی ما وتی گوشت زو منجلا مان کو، اشانی توکا ما نی درستیں انگریڈینٹ مان کنیں۔ نی ما وتی درستیں انگریڈینٹ مان کتاں، نی ایشاں ما شری سرا مکس کنیں۔ ایشاں مکس کنیں، مارا ایر کنگی نہ، ڈائریکٹ ما پرے کنیں نی۔ ما وتی منجل اشی پر کو، اے مارا شروع ءَ 10 منٹ تک تیزیں آس ءِ سرا پر کنگی ایں، تاکہ مئے گوشت یک لاڑے بوا۔ پدا اشی ما مئے گوشت لاڑے وا، مئے کریم کمو بز بیت نہ، ما آس سلو کو، اشی دپا بند کنیں، ما سلو آس ءِ سرا گرادینیں کمو دیر تک، تاکہ گوشت بگرادی۔ مئے نارشت ہمائی پر بیتگا، ما نوکی اشانی دپ پچ کو، مئے نارشت اڈا گوشت گرستہ، شمئے بھی اے پیم بیاں گوشت گردی، کریم کمو رنگا چینج کنتے، اے رنگا کاینتے، نی اشانی توکا ما بٹر مان کنیں۔ ما جو استی اشانی توکا مان کنگے دو مزنیں چمچہ بٹر۔ ما جو استی وتی گوشتانی توکا آپ مان نہ کتہ، ہمے آپ جو کریم مانا روبا یل داتہ، مئے گوشت گرستہ، اگہ شمارا آپ ءِ ضرورت بیت گڑا مان بکنیت۔ مارا جو استی واد بھی ہمے ٹیما مان کنگی، ما وتی ٹیسٹ ءِ حسابا مان کنگی، ہر کس وتی ٹیسٹ ءِ حسابا مان بکنتی و وتی گوشتانی حسابا۔ مئے گوشت جو استی کمو کچے ءَ، نی ہمستا ما اشانی دپ پدا بند کتگ راستگاں۔ 15 منٹ بھی مئے گوشت پر بیتا سلو آس ءِ سرا، بلے مئے کریم جو استی انگا آپاں بس نیاں، جو حساب مارا بس لوٹگی ایں۔ نی ما اشاں تیز آس ءِ سرا اشاں گرادیں اور چمچے ءَ ترینیں، چمچہ مارا اوشتارینگی نئیں، نہ تو چیرا سوچیتی۔ مئے گوشت نی تیار ایں، یعنی کریم بھی کمو بچتگ، بز بز شما گندگے تو چو بزیں۔ کریم بھی ما شروع چنچو مان کتگا، نی چنچو بچتا، منجلے کر بھی شما گندگے، شما کرا نا چو کریم کم بیتگا۔ شمئے بھی کم کریم بچنتے، گریوی بز بھی گڑا ریڈی۔ نی ما یک پینے پر کتہ، اشی توکا ما تیل مان کنگے، تیل بینتے نیم کپ ءِ نزیک۔ ما زیادہ تیل مان کنگا نہ، چیا کہ ما گوشتانی توکا بٹر بھی مان کتہ بیتہ، بلے ہر کس وتی حسابا بزی۔ نی ما استی دو پیماز کسان کسانا برتگا، اے مارا سور ترینگی کمو۔ نی جو استی مارا اے مسالہ لوٹگی ایں، گرم مسالہ یک کسانیں چمچے، دو دانک دارچینی، یک کسانیں چمچے دھنیا پاؤڈر، یک کسانیں چمچے سوریں مرچ، واد ٹیسٹ حساب، اور یک مزنیں چمچے ملائی بوٹی مسالہ۔ مئے لوگے بنائینتگی نا، کسی شی ریسیپی لوٹی گڑا مارا بگوشی۔ اور دو دانک سیاہیں الائچیاں۔ مئے پیماز شی اے کلر اتکگاں، انگا گولڈن نیاں، کلیئر۔ شن توکا ما مان کنیں وتی دارچینی نا سیاہیں الائچی ءَ۔ نی ایشی مئے پیماز گولڈن براؤن بیت، مارا زیادہ گولڈن کنگی نہ، انچو گولڈن با گڑا شر۔ نی ایشانی توکا ما وتی درستیں مسالے مان کنیں جو ما شمارا شروع ءَ پیش داشتہ۔ مسالہ مان کنگے بعد ما بس مسالہ 2 منٹ ءَ گراستگاں، زیادہ دیر ءَ گرادگی نہ، نہ تو مئے مسالہ سوچنت۔ نی جو استی ما وتی مسالہ ءِ توکا وتی گوشت ءَ مان کنگے۔ نی جو استی مارا وتی گوشت نا مسالہ شری سرا مکس کنگی ہے۔ مکس کنگے بعد شر ما دپا بند کنیں اور 10 منٹ دما یل دے تاکہ مئے گوشت شری سرا مسالہ تاما بزیری۔ نی جو استی مئے 10 منٹ نارشت پر بیتگاں دمے سرا۔ 10 منٹ رند ما شانی سرا کمو دنیا ریچے، سبر چی کسان کسانا برتگاں اور کمو گوٹیلا بھی ریچے شانی سرا۔ دنیا اور گوٹیلے مان کنگے بعد ما شانی دپ بند کتگ، 2 منٹ دما داتگ تاکہ مئے دنیا کمو نرم بہ بی۔ نی ایشی 2 منٹ بعد ما شی دپا پچ کنگے، شی رنگ چو شوئے توکا در اتکا۔ نی ایشان توکا ما مان کنی یک کوئلے، شی ما باربیکیو تام دے کموش کرے۔ ما اشی نارشتانی بیچا کمو جاگہ بنائینگی تاکہ ما اشی توکا الومینیم ایر بکنی، آئی سرا ما وتی اشکرا ایر بکنی۔ اشکر ایر کنگے بعد ما کمو روگن مان کنی اور اشی دپا ڈائریکٹ بند کنی تاکہ اے کمو اشکرے تام بزیری، انچو بلگی ما ڈنا باربیکیو کتا اے نارشت۔ اے نارشتانی تام جو استے سک وشیں۔ شی لازم لوگا ٹرائی بکنیتے، انچو لگی کہ ڈنا باربیکیو سرا بنائینتا۔ اے جو استی منی نارشتانی فائنل لک اے۔ آ جو تندوری نگن ایرے، آ بھی ما لوگا اڈ کتا، کسی ریسیپی لوٹگی نا بگوشی۔ من امید انت بلوچ قوم و راجا منی ریسیپی دوست بیتی، منی چینل سپورٹ کنا، منی چینل سبسکرائب کنا، لائک اور شیئر کننتی منی ویڈیو۔ انچو مردم چاری بلے انچو سبسکرائب نہ کننتی۔ بلوچستان زندہ باد، سبز و آباد باد۔